الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ اما بعد، یک واجہ جست رفع الیدین بارہ کہ نماز رفع الیدین کنگ ضروری ایں، لہتے گوشی نماز نبیت ایں، اشی حکم۔ تو رفع الیدین گوشاں دستانی چست کنگ۔ دستانی چست کنگ ءِ صفت و طریقہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ حدیثاں ہستیں۔ اولی کہ مردم رفع الیدین کن، دست چست کن، اول سرا کہ نماز شروع کن، تکبیر تحریمہ، اللہ اکبر گوشیت۔ اور ہمے پیما رکوع ءَ روتیں، دست چست کن، رکوع پاد کہ دست چست کن۔ دومی رکوع تا ہم ہستیں، ثابتیں کہ دست چست کتگاں نبی صلی اللہ علیہ وسلم ءَ۔ تو اے جاگہاں دست چست کنگ تکبیر تحریمہ ءَ بالاتفاق کہ ہستیں دست چست کنگ بنت۔ اور ایشی توکا اجماع علماءانی اور اے سنت ایں۔ تکبیر تحریمہ شروع، اللہ اکبر گوشے دست چست کنگ، اللہ اکبر گوشگ فرض ایں، بلے اللہ اکبر گوما دستاں چست کنگ، رفع الیدین ما ایشی گوشیں، اے سنت مستحب ایں۔ اشی توکا ہچ اختلاف نیست علماءانی اور اتفاق نقل بیتگ، اجماع نقل بیتگ۔ ائمہ اربعہ ہمے گپ سرایاں اور اجماع نقل شکتگ ہمے گپ سرا۔ ابن منذر رحمۃ اللہ علیہ گوشی کہ اجمع كل من نحفظ عنه من أهل العلم على أن النبي صلى الله عليه وسلم كان يرفع يديه إذا افتتح الصلاة، وإن من السنة أن يرفع المرء يديه إذا افتتح الصلاة۔ اے سنت ایں کہ دستاں شروع چست بکن و نبی صلی اللہ علیہ وسلم چست کتا۔ امام ماوردی رحمۃ اللہ علیہ گوشی کہ تکبیر احرام رفع الیدین دست چست کنگ فمسنون بالاتفاق، باتفاق۔ مسنون یعنی سنت ایں اتفاق امت اچ سرا۔ امام نووی رحمۃ اللہ علیہ، اجمع الامة على استحباب رفع الیدین عند تکبیرة الاحرام۔ امام نووی گوشی اجماع امت اے چیز سرا کہ تکبیر تحریمہ ءَ دست چست کنگ، رفع الیدین کنگ، اے سنت ایں۔ اے کہ ہستیں سنت ایں۔ اور ہمے پیما ابن قدامہ رحمۃ اللہ علیہ ہوں اے چیز نقل کتا، لا نعلم خلافا فی استحباب رفع الیدین عند افتتاح الصلاة۔ او اشی توکا ما اختلاف نہ گندیں کہ اتفاق امت ایں کہ رفع الیدین کنگ، دست چست کنگ، تکبیر اولایا، اولی تکبیر گوں سنت ایں۔ اے اولی تکبیر بارہ ایں۔ و آ دومی، آ دگہ تکبیرات کہ ہستن رکوع، رکوع پاد کہ آئی توکا اختلاف ہستیں۔ بل اشی توکا اتفاق ایں اور اے چیز سرا ہم اتفاق ایں کہ سنت ایں۔ وقتی کہ تکبیر اولا آ سنت ایں علماءانی کرا بالاتفاق دست چست کنگ، تکبیر دست چست کنگ، تکبیر اولا نہ، تکبیر اولا دست چست کنگ بالاتفاق سنت ایں۔ گڑا اے سنت یلہ کنگا چہ نماز بیت ایں۔ نماز بی، اور ہر کس گوشی کہ اے نماز نہ بی، آئی گپ غلط ایں۔ ہر کس گوشی واجب ایں یا کہ اے نماز نہ بیت، اے غلط ایں آئی گپ۔ ادا علماء ائمہ اربعہ خلاف، بلکہ اجماع ہم خلاف ایں۔ تکبیر تحریمہ دست چست کنگ سنت ایں۔ اے وا تکبیر تحریمہ دست چست کنگ سنت بالاتفاق ایں۔ یعنی ہچ اختلاف نہیں علماءانی۔ اور اے چیز سرا ہم اختلاف نیستیں کہ سنت ایں۔ البتہ رکوع اور سجدہ، رکوع، رکوع پاد کا اے بارہ ادا دست چست کنگ بارہ اختلاف ہستیں۔ لہتے علماء گوشی سنت ایں، جمہور علماء گوشن سنت ایں۔ اور اے مذہب صحیح تر ہمشیں۔ اور گیشتر علماء مذہب ہمشیں کہ رکوع روے دست چست کنگ، رکوع پاد کا دست چست کنگ، اے سنت ایں۔ اور اے سنت متواتر ثابت ایں۔ بلے اے سنت ہوں ہر کسا نہ کت، آئی نماز بیت، آئی نماز بیت، اور اے سنت ثابت، آ اجر چہ محروم بی سنت ایگا۔ ابو حمید الساعدی رضی اللہ تعالی عنہ، آ 10 صحابی توکا نماز واجہ رسول صلی اللہ علیہ وسلم بیان کا، اور پدا ہمے چیز بیان کن کہ ادا رکوع اور سجدہ واجہ رفع الیدین کتا، یعنی دست چست کتگا۔ رکوع اور رکوع پاد کائے۔ ادا واجہ رسول صلی اللہ علیہ وسلم دست چست کتگا۔ ثم يكبر فيرفع يديه حتى يحاذي بهما منكبيه۔ کہ ثم يركع ويضع راحلتيه على ركبتيه ثم يعتدل، ثم يرفع رأسه ويقول إلى سمع الله لمن، ثم يرفع يديه حتى يحاذي منكبيه۔ ادا رکوع روگ ءَ، رکوع پاد آیگ ءَ، دوئینانی رفع الیدین ذکر استیں اور اے صحابی جلیل، سنن ابی داؤد توکا، سنن ترمذی اور ہمے پیما اے حدیث علماء صحیح گوشتا، اے علماء صحیح گوشتا، اے موجود ایں حدیث۔ اور ہمے پیما سالم بن عبداللہ، عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ حدیث صحیح بخاری مسلم موجود ایں کہ نبی صلی اللہ علیہ وسلم رفع الیدین کتا اذا کبر للرکوع و اذا رفع رأسه من الرکوع رفعهما كذلك۔ ہمے ڈولا رکوع روگا، رکوع چست کنگا گوں، پادایگا گوں نبی صلی اللہ علیہ وسلم رفع الیدین کتا اور اے متواتر و معروف ایں، جمہور علماء کرا سنت ہمشیں۔ الا امام حنیفہ رحمۃ اللہ علیہ گوشی کہ اور بعض سلفان اکشی رفع الیدین مکنے، آن کرا ہوں دلیل استیں، بلے دلیل صحیح تر رفع الیدین گا۔ چہ مستاگاں یکی رفع الیدین نکنت ہم، رکوع روگا، رکوع پادایگا، آئی نماز بیت۔ اے وتی جاگہا کہ اشتوک اختلاف ایں، سنت ایں، سنت نہ ایں۔ بلے اولی رفع الیدین کہ او تکبیر اولی یا اودا و اختلاف ہچ نیستیں۔ اودا اتفاق ایں۔ او چمو استا اگاں اودا ہم یکے اگاں رفع الیدین نہ کو، یعنی دست چست نہ کتن تو ہنچو زبان اوشتی اللہ اکبر نماز شروع کو، اے نماز بیتے۔ وقتی کہ آئی نماز بیتے، علماء نے اس طرح اجماع ایں کہ آ سنتے، گڑا اے رکوع روگ پادایگے اختلافی مسئلہ ایں۔ اور صحیحیں اور گیشتریں روایت، صحیح تریں روایت، واضحیں و صاف تریں روایت ہمیں بیان ایں کہ نبی صلی اللہ علیہ وسلم رفع الیدین کتگ اور جمہور علماء اور جمہور فقہا ہمیں چیز اوشن کہ رفع الیدین بہ بیتے۔ تو اگہ یکے رفع الیدین نہ کا، آئی نماز بیت، اے کس نہ گوشتہ کہ آئی نماز نہ بیت۔ اگہ یکے ہنی گوشتی، آئی قول کمزور ایں و آ زیرگ نہ بیت۔ واللہ اعلم۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔